وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں۔ وشیانی منگیراں بات ات، جہان ء وشی شمئے بہرا بات انت۔ بلوچی زبان ء شہ سسا واجہ سید ہاشمی وتی سستگیں دستونکانی تہا یک جاگہے گوشی، یکے ء منا گوشت، پلانی ء ہر دو دیما آس روک کتگ۔ من گوشت، وتی جند ء سوچیت۔ اے سستگیں دستونک ء مرواردیں گال کہ واجہ سید ظہور شاہ ہاشمی ء وتی کتاب سستگیں دستونک ء تہا نبشتہ کتگاں، گوشتگاں، اے درست در و گوہریں گال انت، پنت انت، سوج انت، بلئے ہما کسا کہ سرپد بہ بیت۔ سلامت بات ئے ہر کجا ات۔ علی جمعہ زامرانی ء پرمہریں دروت پہ شما سر بات۔